Congratulations, ladies and gentlemen, may God and peace blessings be upon you all. First, I would like, and on behalf of the government and people of Iraq, to offer our sincere condolences and our solidarity to the Kingdom of Morocco and the state of Libya, government and people, over the catastrophe of the earthquake in Morocco and the floods in Libya. And we ask God Almighty to grant peace to the families of the deceased and a quick recovery to the injured. Mr. President, I come to you today bearing the salutations of the Iraqi people. Iraq was among the 50 states that founded the supported organization 78 years ago. وكان وما زال حتى اليوم يؤمن بالمبادئ العامة التي أسست عليها. That the United Nations was founded upon, and it contributes to all of its programs because it believes that our only path is the path of human brotherhood and solidarity to guarantee the safe existence of the world as a whole. Ladies and gentlemen, the spirit of consensus has prevailed in the new Iraq, and we have overcome some difficult days. We now have a government that enjoys a widespread political coalition that covers all aspects and shades of the Iraqi society. This government has adopted a comprehensive and ambitious reforms program to correct our path and to regain trust in the political system and to offer a dignified life to our citizens and to secure their future and build a capable and strong Iraq. On this path, we have adopted a program with crucial priorities that reflect issues that must be implemented without delay and which relate to the basic needs of our people. These priorities include employment opportunities, overhauling the services sectors, poverty eradication, raising the standards of living, fighting corruption, and enacting comprehensive reforms economically and in the sectors of management, finances, and banks in order to overcome the obsolete legacy of previous management systems that were unable to keep pace with changes and global advancements. We have made important strides خلال مدة زمنية قياسية وتطورت البيئة الاستثمارية في العراق لتنفتح على الاقتصاد العالمي وعلى الشراكات المثمرة وجرى توقيع العديد من الاتفاقيات في قطاعات مختلفة وصار العراق بيئة آمنة تجذب المستثمرين إلى فرص واعدة كبيرة to opportunities that are filled with promise. بلدا نفطيا continues to be an important oil state. It is a pivotal state in the global energy market. It offers opportunities and projects and businesses of extreme importance in this field. We have launched the Road to Development project. This pioneering project is one of the most modern projects in the region. It is a vital land corridor that connects essential economic parts in our developing area. It is the best للتجارة والتبادل الاقتصادي في المنطقة وفي فضاء النقل والاقتصاد. In the field of transport and economy, this project is a strategic Iraqi vision, a vision of connectivity and outreach to the world, and positive economic interaction. العديد من المؤسسات الدولية many international organizations have issued reports citing the spread of corruption in Iraq. ونحن شخصنا هذه الآفة. We have diagnosed this disease. وأطلقنا عليها مصطلح جائحة الفساد. The corruption pandemic. وجعلنا making أولى combating it.
ورعنا بملاحقة المطلوبين أينما وجدوا persons, ومهما كانت مناصبهم وانتماءاتهم وتسليمهم للقضاء العراقي لغرض القضاء على هذه الآفة ومن هنا نطلب من الدول الصديقة والشريك أن تمد لنا يد العون في مكافحة الفساد بجميع مراحله وتسهيل عملية متابعته والقائمين عليه إذ يجب علينا جميعا أن نتكاتف ونتعاون في محاربة الفساد ونسترد الأموال المنهوبة منهم لأننا نؤمن بالترابط بين الفساد والإرهاب فأحدهما يسند الآخر وهذا ما نحاربه جميعا. الحضور الكريم، delegates. لقد حرصنا على بناء سياسة خارجية مستقلة ومتوازنة تستهدف التعاون وترتكز على تقريب وجهات النظر والمشتركات وأن يكون العراق مصدر استقرار في محيطه الإقليمي والدولي وجزءا من الحل في أي مشكلة إقليمية أو دولية ورافعا لممكنات التفاهم والتعاون المتبادل مثلما نتحرى السبل نحو شراكات بناءة تقوم على مبادئ الاحترام المتبادل وتحفيز الأطراف المشاركة والمساعدة في رسم السياسات التي تحقق التنمية المستدامة لشعوبنا المحبة للسلام. وهنا تؤكد جمهورية العراق التزامها بمبادئ القانون الدولي واحترام جميع القرارات الأممية وتصميمها على إقامة أفضل العلاقات مع الجميع ولا سيما دول الجوار ونرفض التدخل بشؤون بلدنا الداخلية وتحت أي ذريعة كانت وفي الوقت الذي يلزم فيه دستورنا أن لا يكون العراق منطلقا للاعتداء على الدول الأخرى نطالب الجميع باحترام سيادة العراق وسلامة أراضيه ونحتفظ بحقنا باتخاذ الإجراءات المناسبة على وفق ما أقرته القوانين والمواثيق الدولية لردع أي انتهاك تتعرض له بلادنا. ومن هنا نجدد التأكيد على مد يدنا لجميع دول الجوار من أجل حفظ أمن واستقرار منطقتنا وتقدمها وازدهارها الاقتصادي بما يحقق رفاهية شعوبنا. وعلى ذات المنهج نستهدف تحقيق التكامل الإقليمي وإزالة ما يعرقل التجارة الحرة في المنطقة وتسهيل انتقال الأشخاص والبضائع ورؤوس الأموال عبر الحدود السياسية وربط البنى التحتية ببعضها وهي فواعل تقلل من احتمال نشوب نزاع مسلح مستقبل وتحد من تفاقم الصراعات إلى حد كبير ونرى إمكانية تحقيق التكامل الاقتصادي عبر توحيد ومقاربة السياسات الاقتصادية والتعريفات الجمهورية والقوانين وربط البنى التحتية الاقتصادية ببعضها عبر الاستثمار المشترك وعرض الفرص وكبادرة لدفع هذه الجهود نحو التقدم نعمل على تنظيم مؤتمر بغداد 2023 للتكامل الاقتصادي والاستقرار الإقليمي ولن نتخذ من سياسة المحاور مسارا في علاقاتنا بل نتعامل مع الجميع وفق مصلحتنا الوطنية ونحن معهم في تعزيز مكانة العراق الطبيعية في ساحة التعاون الدولي وفعل كل ما يعزز الاستقرار. لقد وضعت حكومتنا ملف النازحين والمهجرين ضمن أولوياتها
واتخذت العديد من التدابير الوطنية لإيجاد الحلول المستدامة وضمان عودتهم الطوعية والآمنة إلى مناطق سكناه الأصلية وإعادة إعمار مدنهم المحررة. كذلك حرصنا على حسم ملف المفقودين والذين غيوا على أيدي مجرمي داعش وتقديم الدعم المادي والنفسي لعوائلهم وإعادة إدماجهم. ونمضي في العراق In Iraq, we are moving towards endorsing a policy of the protection of civilians so that we would entrench the concept of preserving human rights and respecting international humanitarian law. We train our security forces and we monitor their performance in the field of التي تقع أثناء النزاعات المسلحة. كذلك حماية المدنيين أثناء الكوارث الطبيعية ليكون العراق أول دولة في الشرق الأوسط تتبنى هكذا سياسة وتخلق بيئة للتعاون بين القوات الأمنية والمواطنين. ونحث الخطى بثبات نحو إقامة الانتخابات المحلية للمحافظات نهاية العام الحالي بعد اختهال 10 سنوات وهي ركن من أركان اللامركزية في العراق وجزء أساس من رصانة النظام ومؤسسات الدولة وتدير الحكومة الاتحادية من خلال برامجها الشاملة والمتعددة أفضل العلاقات مع أقليم كردستان وجميع محافظات العراق All of the governors of Iraq on an equal footing. It is in constant contact with the representatives of the region and the local governments in all of Iraq's governorates so that we would transform opportunities to projects that would enhance the development of resources and the Iraqi economy. Ladies and gentlemen, إن منطقتنا وبلادنا على وجه الخصوص بلاد ما بين النهرين the land of تتعرض إلى وقت آثار الجفاف الناتج عن التغيرات المناخية والحاجة الملحة إلى حفظ الحقوق في موارد المياه والأهوار من بين الرئات التي تتنفس بها الكرة الأرضية فضلا عن كون جفافها يعد خسارة بيئية وتاريخية بحق كل كائن حي على هذا Ecological and historic loss to all living beings on this planet. There would be a loss of a human heritage and a chapter in the book of humanity and its civilization. Iraq witnessed the first international treaty, and this treaty was لذلك on water, لا يجب أن يترك Therefore, the cradle of civilization وستكون must not الكارثة be allowed to die of thirst. على العراق ودول المنطقة. This environmental disaster مع ارتفاع غير مسبوق harsher impact لدرجات on Iraq الحرارة and the region due to the unprecedented increase in temperatures, which turns every aspect of daily life into an almost impossible task. فإن العراق Iraq يعمل ويدعو إلى بذل المزيد من الجهود بين الدول الإقليمية المعنية للعمل معا وإيجاد آلية فعالة للتنسيق وتشكيل تكتل التفاوضي ضمن اتفاقية المناخ وإلى آلية متكاملة لإدارة المياه العابرة للحدود ومواجهة آثار الجفاف والعواصف الترابية وموجات ارتفاع الحرارة وأهمية تحشيد الجهود الدولية والتشجيع الأممي لضمان استدامة موارد المياه وعلى هذا الأساس فإننا ندعو إلى إقامة تجمع أقليمي يضم دول شواطئ الخليج من العراق وإيران والدول الأعضاء في مجلس التعاون الخليج وهي الدول التي ستتعرض أكثر من غيرها لارتفاع درجات الحرارة ويطلع هذا التجمع بتنسيق الجهود الإقليمية لإدارة المياه ومواجهة التغيرات المناخية وتعزيز حماية والعمل المشترك في مواجهة الجفاف وعلى الصعيد الوطني قامت حكومتنا باتخاذ الخطوات اللازمة لتقليل الانبعاثات وإيقاف حرق الغاز المصاحب وتلويث البيئة
and the environmental pollution it causes. We have also launched several projects in terms of waste recycling and encouraging the use of clean energy. Our government has endorsed and ratified a national strategy to combat pollution and its impacts for the years 2023 to 2030. Iraq believes that addressing these challenges requires establishing institutions that are able to deal with economic challenges and, more specifically, climate challenges. على الرغم من تعدد التحديات العابرة للحدود التي تواجهنا مثلما تواجه البشرية جمعاء إلا أننا نسعى إلى تنظيم مواجهتها بفعالية في إطار قدراتنا الوطنية بالتعاون مع الشركاء والأصدقاء وعلى رأس هذه التحديات تقف المخدرات لتشكل ملفا يعرقل كل جهود التنمية والاستثمار في الموارد البشرية وتنمية الشباب. لذلك تبنت حكومتنا الاستراتيجية الوطنية لمكافحة المخدرات والمؤثرات العقلية للأعوام 2023-2025 ولا بديل لنا كمجتمع دولي وحكومات في المنطقة إلا أن نكثف الجهود والتنسيق في محاربة المخدرات وكل ما يتعلق بها من نشاطات يسهل وصولها إلى أبنائنا ومجتمعاتنا ولا تخفى عليكم العلاقة بين الإرهاب والمخدرات. السيد الرئيس يصنف العراق وطبقاً للإحصاءات السكانية من الدول الفتية إذ تشكل فئة الشباب الذكور والإناث نسبة 60% من السكان في البلاد. وعليه حرصت الحكومة العراقية على إعطائهم الأهمية في برنامجها الحكومي والنهوض بالواقع الشبابي بغية الاستثمار الأمثل لهم إذ وضعت الحكومة العراقية العديد من البرامج والاستراتيجيات والمشاريع والمبادرات لدعم هذه الفئة في مختلف المجالات حيث أطلقت مبادرة ريادة التنمية والتجريد المعنية بدعم فئات الطلبة والشباب وتمكينهم وتطوير طاقاتهم الإبداعية من أجل نيل فرص لائقة في سوق العمل وخلق حركة اقتصادية فعالة واحتضان الأفكار العلمية والعملية المنتجة وتطويرها ورعايتها وهي تحفيز فئات الطلبة والشباب على التفاعل مع متغيرات سوق العمل والتطور التكنولوجي واستثمار المهارات التربية والمواهب والقدرة على الابتكار والسعي إلى توفير آلاف فرص العمل للشباب وتأمين العيش الكريم لهم. كما تم تشكيل المجلس الأعلى للشباب برئاسة رئيس مجلس الوزراء وزير الشباب والرياضة نائبه وعضوية وزراء التخطيط والمالية والعمل والشؤون الاجتماعية والتربية والتعليم العالي والبحث العلمي والثقافة وبفضل رعاية الحكومة العراقية لقطاع الشباب والرياضة وبناء المنشآت والمراكز الرياضية فقد تمكن الفرق الرياضية والطلابية العراقية من حصد العديد من الألقاب في مختلف المسابقات accolades and titles in several tournaments and championships. And here we would like to reiterate that our government continues to implement programs to empower women and to grant women their effective right to contribute in every stage of development. Women have been an important partner in all of our victories against terrorism, and women continue to be our partners in overcoming all the difficulties that we are facing. Mr. President, نجدد على مسامع العالم موقفنا الواضح والثابت من الحق الفلسطيني في إقامة الدولة الفلسطينية المستقلة وعاصمتها القدس، كما نؤكد دعم العراق ووحدة سوريا أرضاً وشعباً، وندعو إلى رفع المعاناة عن الشعب السوري وتمكينه في بسط سلطته على كامل الأراضي السورية.
وفي ظل استمرار التهديد الذي تمثله قدرة المنظمات الإرهابية على تجنيد عناصر تهدد أمننا وتستهدف دولنا. فمن المهم التمييز بين التحريض على العنف ونشر الكراهية والاعتداء على معتقدات الآخرين من جهة وحرية التعبير من جهة أخرى. فإن حرق القرآن الكريم جريمة كراهية تستهدف الاعتداء على ربع سكان العالم وآخرين ينظرون باحترام وتقدير للمقدسات وهو مما لا يمكن سوقه على أنه من حرية التعبير. لقد ذقنا في العراق مرارة التطرف الدين وعرفنا مآلاته وهذه الأفعال من صلب الدوافع لخلق التطرف والتشجيع نحوه وما زالت داعش الإرهابية خير مثال أمامنا. ختاما لقد حان الوقت لأن يأخذ العراق مكانه الطبيعي في المجتمع الدولي بعد نجاحه الباهر في محاربة الإرهاب نيابة عن العالم والانتصار عليه بمساعدة الأصدقاء والشركاء. وقد سطر الشعب العراقي بطولات خالدة في مقارعة أحسن المجرمين وكان الدور البارز للمرجعية الرشيدة المتمثلة في آية الله العظمى السيد علي السيستاني دام ظله وفتواه المباركة وبسالة جميع القوات الأمنية والعسكرية العراقية في هذه الانتصارات وكذلك إساءة عائلة المجتمعية. بهذه الروحية أصبح العراق آمنا مستقرا وسنكمل المسيرة ونعمل من خلال الدبلوماسية المنتجة بأن نجعل من العراق مركزا لتلاقي الأخوة والأصدقاء والشركاء لبناء إقليم آمن مزدهر لخدمة شعوبنا أجمع ويتميز العراق الآن بقوة بقوة موارده وموقعه الجغرافي وإرادة شعبه الذي يواجه التحديات وانتصر عليها بكل جدارة. شكراً لحسن إصدائكم والسلام عليكم ورحمة الله وبركاته.